اللہ، قربان باتاں تئی نعمتانی۔ ماشاءاللہ، دریا بچار چو وش و زیبداریں۔ شریں استاد جان۔ منصور، ہاں۔ ماسٹر اشیں ادا نشتا، ما تو سجیں جاگہ شواز کتا۔ سلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم سلام۔ یا اللہ۔ ڈڈ تو واجہ۔ سلامت ہیں۔ ماسٹر، مارا کسانیں گپے گوں تو ہستیں۔ تو مصدق جان، بل رہی اودا دیما نندے ساہگے ہموداں گپاں کنیں مشکل۔ برے نے۔ بیا ادا نندے، ادا نہ، منی نندگ ءِ جاگہ ادا نے۔ بیا ادا نندے نو۔ ماسٹر، تو مرچاں گندگا سک ملور و سک پریشان ئے، خیر ایں؟ ہئو ماسٹر، راست گوشی مصدق، تو مرچاں سک ملور پریشان ئے۔ او براتاں، من دلے دستاں سک لاچار و مجبوراں۔ اے چتو؟ ماسٹر، من تئی گپاں سرپد نہ بیتوں۔ او منی براتاں، منی زند آس و انگرانی۔ ماسٹر، تئی زند کیا آس و انگراں دور داتگ؟ ہئو، من شمارا چے بگوشاں؟ ماسٹر، ہما گپ کہ راستے، ہما گپا بگوش۔ من ہچ گوشت نہ کناں۔ ماسٹر، پرچا ہچ گوشت نہ کنے؟ زاناں گپ چی ایں؟ منی دوستاں، ہر گپے گوشگ نہ بی۔ ماسٹر، منی اشکنگا تو مرچاں نشہ کنگا ئے۔ او ماسٹر، مصدق راست گوشگ ایں۔ مئے ہاں گوانڈو ہاں گپ جتا، سوبی گوشتگ اش کہ مئے ماسٹر نشہ کنگ ایں۔ اناں، من نشہ نہ کنگ آں۔ بچار ماسٹر، ما تئی دشمن نہ ایں، بلکہ نشہ تئی دشمن ایں۔ مئے کرا چیر مدے۔ او ماسٹر، نشہ یک سلیں عادتے۔ بچار ماسٹر، نشہ زندے وشیاں تباہ کنت۔ و اگاں تو نشہ کنگا ئے، ما تئی برات ایں، مئے کرا بمن، پرچا کہ مئے چک تئی کرا وانگایاں و تو اے چکاں تعلیم دئیگا ئے، اگاں نہ دئیگا ئے، اشانی زند برباد بی، اے گناہ درو ترا ملاں۔ بچار ماسٹر، تو زانتکاریں مردمے ئے، تو نباید نشہ بکنے۔ ماسٹر، تو مئے آؤکیں باندات ءِ روشنائی ئے، باید نہ انت کہ تو نشہ بکنے، پرچا کہ اے گونڈوانی زند نوں تئی دستا انت۔ ماسٹر، تو اے میتگ ءِ توکا شریں ڈاکٹر، شریں ماسٹر گندگ ئے؟ ہو، شما راست گوشگ ئے۔ چہ مروچی گدر دگہ من نشہ نہ کناں۔ ہو ماسٹر، پرچا کہ نشہ یک سلیں عادتے۔ اگاں مئے براتی ءَ کنے، مرچی ءَ بعد نشہ مکن۔